بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اس نعت بھی تسی کہنا سبحان اللہ۔ صدق اللہ العظیم۔ انتہائی خوش بختی، خوش نصیبی اور مبارکباد اج دی محفل دے تمام انتظامیہ نو، بالخصوص میزبان محفل بھائی احسن صاحب اور انہاں دی پوری ٹیم جنہ اس پاک لجپال محبوب دی محفل سجائی، جڑا فرش والیاں دا بھی محبوب ہے تے عرش والیاں دا بھی محبوب ہے۔ اللہ بشمول میرے سب دا پڑھنا، سب دا سننا، میرے تو پہلا تساں میرے ملک دا عظیم نام نقابت دے حوالے نال بھائی علی محمد فریدی صاحب انتہائی خوبصورت انداز دے اندر ہمیشہ دی طرح اج بھی توانوں بلکہ آج سنا رہے سن، ویسے ہمیشہ سنا دے۔ اللہ اسا سب دا پڑھنا، تسا سب دا سننا، آباب دا اس مذہب نو سجانا، تھوڑا سب دا اللہ دے پاک گھرچ آنا، اللہ محبوب دین علین دا صدقہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محبت دن العقیدت دن الباواز بلند جڑا آیا ہی مصطفیٰ واسطے، او درود پاک دی صدا محبت نہ پیش کرے صلی اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ دی ہم تو میں آغاز کروں گا، اس کے بعد پھر اگے ترتیب نال چلا گے۔ تو ان سارے نظاروں کا خدا ہے، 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 فلک پہ چاند تاروں کا خدا ہے، فلک پہ چاند تاروں کا خدا ہے، فلک پہ چاند تاروں کا خدا ہے۔ او دی ذات نے پیار دی چسکی، او دی ذات نے پیار دی چسکی تھی، میری ذات نے چسنی کی تھی، اس خالق معاف میں بلدی دی کیڑی غلطی دس نہیں کی تھی، میں کسر نہ چھوڑی اجڑن دی، انہیں حاکم کھس نہیں کی تھی، میری توبہ کر دیا بس ہو گئی، انہیں کرم تو بس نہیں کی تھی، فلک پہ چاند تاروں کا خدا ہے، فلک پہ چاند تاروں کا خدا ہے۔ اگر اسی
نے نوٹ والا ہی پڑھنا ہے تو اتنے پڑھ لیں دے تسی بھی پڑھو فلک پہ چاند تاروں کا علی بھائی کی ہمیشہ محبت میرے ساتھ رہی ہے اور اب بھی چل رہی ہے اور ہمیشہ رہے گی آپ بھی پڑھیں فلک پہ چاند تاروں کا خدا ہے اللہ پاک حبیب دے ویریاں دا کدے بخت بلند نہیں کردہ دیوے حکم درود دا مومنانوں کافر پابند نہیں کردہ پاویں اپنا تے پاویں غیر ہووے روزی کسے دی تنگ نہیں کردہ رکھی یاد ہو پاک محمد دا رکھی یاد ہو پاک محمد دا گستاخ پسند نہیں کرتا فلک پہ چاند تاروں کا خدا ہے فلک پہ چاند تاروں کا خدا ہے شعر سنیے فلک پہ چاند تاروں کا خدا ہے اور کس کس کا خدا ہے وہ احمد ہو کہ ہو حسنین و حیدر جو ان سب سے پیار کرتا ہے وہ بولے سبحان اللہ وہ احمد ہو کہ ہو حسنین و حیدر وہ احمد ہو کہ ہو حسنین و حیدر تو ان سارے پیاروں کا خدا ہے تو ان سارے پیاروں کا خدا ہے تو ان سارے پیاروں کا خدا ہے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات بے دم یہی تو پانچ ہیں ارے بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات خیر النسب حسین و حسن مصطفیٰ علی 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 تو ان سارے پیاروں کا خدا ہے تو ان سارے پیاروں کا خدا جنوں ویکھ کے سونے لک جاون جنوں ویکھ کے سونے لک جاون بھلا دس او چنا کونے خلقت نو کھان تے پیون لئی دیوے ون پونا کونے خلقت نو کھان تے پیون لئی دیوے ون پونا کونے خوشیاں لل حاکم دکھیاں دا پر کردہ چھلا کونے جنوں شان حضور دی دس دی نہیں وڈا اوس تو انا آنے جنوں شان حضور دی دس دی وڈا اوس تو انا آنے آفر جی آئی گل دی ذرا نہیں سمجھ مینوں عمر بیت چلی صبح شام کر دے کیوں پھر دے او ملہ جی حق سچ نو جگہ جگہ تے ایویں نیلام کر دے اوے تو آکھنا ہے نبی یہ میرے ورگا اونتی شرم نہیں تینوں کلام کر دے تیرے جمے نہیں من دے گل تیری ساڈے نبی نو رخ سلام کر جنوں شان حضور دی او دس دی نہیں
वड्डायों सतों अन्ना बाणे हसनैन अलग ए गौर रखना जरा हसनैन अलग नालैन अलग बड़ी बड़ी गल हसनैन अलग नालैन अलग आप पुछ ले फर्क दोहां दा हसनैन अलग नालैन अलग आप पुछ ले फर्क दोहां दा ओ हसनैन अलग नालैन अलग आप पुछ ले फर्क दोहां दा नालैन रसूल दे कदमां विच हसनैन दा शान उतां दा नालैन रसूल दे कदमां विच हसनैन दा शान उतां दा तवज्जो ओ कदमां विच एक कदियां ते जरा सोच मकाम दोहां दा चुमे जोड़ अर्श दा तसहा असवार किथे कंदियां दा चुमे जोड़े अर्श दा तसहा असवार किथे कंदियां दा असवार किथे कंदियां दा और आखिरी रुबाई असवार किथे कंदियां दा रखे दिल ना जो नालैन थले रखे दिल ना जो नालैन थले दिलदार दा लगदई कुछ नहीं जेड़ा गम जा दस दे गैरानू गम खार दा लगदई कुछ नहीं फरीदी साहब जेड़ा बंदा फुल नू मसल ते वे महकार दा लगदई कुछ नहीं जेड़ा हाकिम अली तू मुख मोड़े ओ सरकार दा लगदई नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी। जेड़ा हाकिम अली तू ओ मुख मोड़े सरकार दा लगदई मैं जिक्र अली लेकिन उबाद एक फरमाइश आबाब दी बल्कि इंतजामिया दी दो ने लेकिन एक पढ़ागा नात जी नात बड़ी पुरानी काफी तुसी सुन चुके हो बल्कि बच्चे बच्चे नूं याद है लेकिन इन्हां दा हुक्म है कि तुसां एक दो शेर पढ़ने ते मैं पढ़ देना जशन सोहने दे मनाए ते कमी रहंदी नहीं ओ जी सुभान अल्लाह थोड़े सारे नाल ते अरशद भाई दी सुभान अल्लाह ज्यादा हुंदी पई है ऊंची बोलो यार सुभान अल्लाह जशन सोने दे मनाए ते कमी रहंदी नहीं जशन सोने दे मनाए ते कमी रहंदी जशन सोने दे मनाए ते कमी रहंदी गीत सत्कार जगाए ते कमी रहंदी जशन सोने दे मनाए ते कमी रहंदी जशन सोने दे मनाए ते कमी रहंदी मारा
لیندا سی مارا لیندا سی کعبے دی چھت تے کھڑا ہو کے ہو کہتا سی حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو کعبے دی چھت تے کھڑا ہو کے ہو کہتا سی یار لئی مار جے کھاگے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں تو سمی چشتی فریدی ہو کمی رہندی نہیں کبھی واقع نہیں رہنے ردم دے تسی بڑے پکے ہو میں تاہی یہ نعت بھی شروع کی تھی ادا اگلا شیر اس گرانے دے واہ واہ وفاداران تو صدقے جائے اس گرانے دے وفاداران تو صدقے جائے سوڑ دی آل دے حبدارا تو صدقے جائے ٹکڑے پنج تل دے ٹکڑے پنج تل دے ٹکڑے پنج تل دے کہ کھاگے دے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی نہیں جشن سونے دے منائے تے رہندی نہیں حیدری ہاں تے نعرہ حیدریاں میں انہوں نے دس دیتا ہے کہ میں واقعی حیدریاں حیدریاں میں اور تسی دسنا ہے حیدری ہاں میں پٹا حیدری گل پایا ہے پیراں بچوں پیر سونا پیر میرا خیبری پیراں بچوں پیر سونا پیر میرا خیبری پیراں بچوں پیر سونا پیر میرا خیبری پنجے نارے پنج تلی پنجے نارے پنج تلی سوا لکھ نارا حیدری ہاں میں پٹا حیدری گل پایا ہے رب دی سو میں دے گئی بات ازمائے کی ازمایا نعرے درد دلا گے تھے کبھی اس طرف جو ہے بتا اس پار کیسی ہے یہ نعرہ حیدری سن کے تیری للکار کیسی ہے علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے اگر اماں نے گھٹی میں علی کا عشق ڈالا ہے میری اماں میرے مولا
تیری حبدار کیسی ہے نعرہ حیدری حیدریاں میں حیدری ہاں میں بیٹھا ہے بھی گل پایا ہے رب دی سو میں تے کئی بات ازمائے نعرہ حیدر دے جلائے دے کمی ہے نہیں نعرہ حیدر دے جلائے دے کمی ہے نہیں جشن سونے میں منائے دے کمی ہے نہیں حضرات کمال ہے سبحان ہے نعت کلام آخری پڑھنا پیا اور پھر منقبت اجازت اللہ اچھی بولو سبحان اللہ کمال ہو نو چن جیا واہ حضور دا حسن نو چن جیا نو فل جیا چن عرب دا اپنی مثال ہے جی واہ سبحان اللہ نہ وہ چن جیا نہ وہ پھل جیا اے پھل تے کلیاں بھی ڈھیر سوہنے تے چن فلک دا بھی ڈھیر سوہنا ہے تو سارے سوہنے اکٹھے کر لے حضور ورگی ادا نہ مل سی کمال ہے جناب نو چن جیا نو فل جیا چن عرب دا اپنی مثال ہے نو چن جیا نو فل جیا چن عرب دا اپنی مثال ہے جبریل کے آنکی صفت کران تسی حسن دا حسن جمالو تسی چن ہو پاک عبداللہ دے تسی آمنہ پاک دلالو مکے تو لے کے صدراتیں تسی رہ جو حاکم نالو میری اکھنے سونے بو پیتھر تسائے اپنی آپ مثالو ناؤ چن جیا ناؤ پھل جیا چن عرب دا اپنی مثال ہے فریدی صاحب میں نے تقریباً ایتے پنجویں حاضری ہے لیکن جو خوبصورتی اس حاضری چے نا وہ شاید پہلے نہ ہوئی ہوئی کیونکہ پہلے میں نے اکلیاں کھپنا پہن رہی بولو سبحان اللہ بولو سبحان اللہ آج یہ بھی بول رہے ہیں تو ساتھ پھر کمال کر رہے ہو نا اللہ تو سلامت رکھو کچھ ہی بولو سبحان اللہ یار شید غور رکھنا چن عرب دا اپنی مثال ہے چھنڈے جد نالین تے سورب دیپ جڑے سن دے پہن اپنی گفتگو چھڑ کے سنو چھنڈے جد نالین تے سورب دیپ کئی مست نظارے بن دینے جد مسکاوے تے اس تھاتے کئی شمس تے تارے بن دینے پھر کڑا چاہی دے او گئے زہرہ دا بابا او گئے کعبے دا کعبہ او گئے سیادہ بابا ہے کعبے دا کعبہ او دی سوچتے ختم کمال ہے ناؤ چن جیا ناؤ پھل جیا چن عرب دا اپنی مثال ہے نعرہ تکبیر جدوں تو نظرانہ دی تارواری نعرہ لانا پینا کہ ایویں نعرہ تکبیر ڈیپینڈ کرے گا نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان صحابہ کرام مسلک حق اہل سنہ و جماعت یہ تو ڈیپینڈ کرے گا اگلا شیر تو سونے ہے تو میں پڑھ چھڑیا لیکن یہ تو میں آخری شیر پڑھنا پیا
बाजे दीवी फड़ लेंदा है फिर फड़ के कतड़ छोड़दा नहीं मंगे हिक वारी कोई बुए तो फिर खाली वापस मोड़दा नहीं दिल किसे दाया तोड़े ना अद विच छोड़े दिल किसे दा तोड़े ना अद विच छोड़े सो रब दी बड़ा लजपाले ना चन जिया ना भुल जिया जन अरब दा अपनी मिसाल है। हज़रत गिरामी वाह वाह, नाराए तकबीर मनकबत आ गई, आखिरी कलाम आ गया। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, अल्लाह मोहम्मद चार यार, हाजी ख्वाजा कुतुब फरीद। जरूर हज़रत मैं जी हज़रत मौला अब्बास और मौला अली बस इन्नी की हाज़री है। मौला हुसैन दी बारगाह में रुबाई पढ़ देना भाई दी फरमाइश थे, बल्कि हुक्म है भाई दा है भी काफ़ी पुरानी, मैंने पता नहीं याद भी है कि नहीं पूरी। अल्लाह पाक ने दीन बचावन लई अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने नहीं। अल्लाह पाक ने दीन बचावन लई कोई बाज हुसैन दे चुने नहीं। इस सुपने अजीम दे इस ज़िंदगी अजीम दे सुपने नू किसे वांग हुसैन दे बुने नहीं। किन्नू गल लौड़ा किन्नू नहीं लौटा पानी नजदा सखी ने बुने नहीं तेनू हो दी कदर तिलावतां दी तू कुरान हुसैन को सुने नहीं तेनू हो दी कदर तिलावतां दी तू कुरान हुसैन तो सुने नहीं तू कुरान हुसैन तो सुने नहीं। दिल आदाए वाह वाह, मैं जश्न पे पढ़ना क्या बात है। ते मौला अब्बास नू पढ़ना पिया सुभान अल्लाह। ते शहनशाह ममलिकत दे वफा है, तुसी वफादार बन के सुनो ते सुभान अल्लाह। दरे शबीर से कौनैन अता सीख रही है, दारैन इसी दर से सखा सीख रही है। खुद को हाकिम वफादार बनाने के लिए अब्बास से हर जात वफा सीख रही है। दिल आदाए चल जश्न मना क्यों अब्बास अली घर आया है जिन्हों खुशी है बोले सुभान अल्लाह। दिल आदा है चल जश्न मना अब्बास अली घर आया है। दिल आदा है चल जश्न मना अब्बास अली घर आया है। जिन्हों मंगया सी कदी सैयदा ने ओ खास अली घर आया है। दिल आदा है चल जश्न मना अब्बास अली घर आया है। एक नवा शेर जरा सुनना समझो ना। हाँ ज़ैनब आखे आज आया मेरा माने हस दो हुसैन आखर इता साड़ी जान। ज़ैनब कवे आज
وفاواں دا احساس علی گھر آیا ہے اے دا مطلب ہے کہ وفاواں دا احساس علی گھر آیا ہے اے دا مطلب ہے ہاتھ عام دے ہاتھ وچ کیوں دے نہیں دے ہاتھ کہیں خاص دے ہاتھ وچ ہاتھ یار سویر بھی نہیں دیندی کہیں شام اداس دے ہاتھ وچ کر کے تشنا حاکم اصغر نو آیا کچھ نہ پیاس دے ہاتھ وچ اے بازو کٹیاں نال بھی انج لگ جائے ہے علم عباس دے ہاتھ وچ عباس دے ہاتھ وچ عباس دے ہاتھ وچ نعرہ حیدری زینب کمیج آیا میرا مانے حسن و حسین آخر ایتا ساڑی جان اوہ دا مطلب ہے کہ وفاواں دا احساس علی کر آیا ہے آخری قصیدہ بہت لمبا ہے میں مقطع پڑھنا پیا سننا غور نہ سچی گل کہن تُمیں کدے نہیں سنگڑا ویسے جملے جڑا بندہ رہ گیا اور رہ گیا سچی گل کہن تو نہیں کدے بھی سنگڑا چولی بچھا کے میں تے علی کو لو منگ چولی بچھا کے میں تے علی کو لو منگنا اے منگنا میں حاکم نو بس راس علی گھر آیا جنو اے منگنا میں حاکم نو بس راس علی گھر آفت جی وہ کہہ رہے ہیں خدا سے مانگو اپنی دھن ہے علی سے لیں گے وہ کہہ رہے ہیں خدا سے مانگو اپنی دھن ہے علی سے لیں گے علی بھی جو دیتا ہے خدا سے لے کے دیتا ہے لیکن شاعر کا اپنا ایک ذوق ہے وہ کہہ رہے ہیں خدا سے مانگو یہ اپنی دھن ہے علی سے لیں گے وہ اپنی ضد پہ اڑے ہوئے ہیں ہم اپنے حق پہ کھڑے ہوئے ہیں چولی بچھا کے میں تے علی کو نو منگنا ہوئے منگنا میں حاکم نو یو علی گھر آیا اے منگنا میں حاکم نو بس راس علی گھر آیا میں وقت تو زیادہ پڑ گیا وہی میں کرنے لگا مولا کائنات دی بارگاہ تو سب ذکر علی پڑھنا ہے تو میں بھی اقتدام علی تی کر رہا توجہ حضرات ایک شیر دا ٹائم ملا ہے میں نے ذرا غور نہ سننا توجہ نہ اینا دا پیار ہے اللہ سلامت رکھے جناب اتھے گرفت بھی بڑی ہوندی ہے لیکن میں پہلے سمجھا دے ماں آیات الکرسی دا آخری الفاظ کیے واہو علی العظیم بس ہن کرولا کوئی نہیں ہاں جب علی کو علی کا دیا واسطہ ایک اوپر بھی علی ہے جب علی کو علی کا دیا واسطہ عرش والے علی نے ہاں پری کر دیا جب علی کو علی کا دیا واسطہ عرش والے علی نے ہاں پری کر دیا میں گناہگار تھا میں سیاہگار تھا بس علی نے مجھے جنتی کر دیا جب علی کو علی کا دیا واسطہ وہ شیر جس کا آپ نے مجھے وقت دیا ہے توجہ میری تو اڈے لئیے بات ضروری کر رہا ہے جی آؤ تم کو بتاؤں سنو غور سے حق
غور سے تم کو بتاؤں سنو غور سے، زندگی اور یہ موت کیا چیز ہے، زندگی اور یہ موت کیا چیز ہے، موت وہ ہے جو ان کے گدا نہ بنے، موت وہ ہے جو ان کے گدا نہ بنے، جو ہے ان کے انہیں زندگی کر دیا، جب علی کو علی کا دیا واسطہ، حیدری ماشاءاللہ علی دا نا ہی وہ جذبہ ہے